سلام دا کرݨا ہئی چاچا۔ جعفر سر چایا، زخمی تے نورانی چہرے تے پئی اس نگاہ۔ آباد رہو، مالک تیری ہائے قبول فرماوے۔ زخمی تے نورانی چہرے تے پئی اس نگاہ، بے ساختہ منہ چوں نکلا، چٹی ݙاڑھی آلا ٻڈھڑا، میرا سلام ہووے۔ سجاد آہدن، بھل ڳئے ہیں؟ ٻڈھڑا، نہیں، میں بیمار ہاں۔ آباد رہو، مالک تہاݙی ہائے قبول فرماوے۔ او جوانو، ماتمیو، مومن آہدن، بیمار ہیں تاں علاج کرا۔ سجاد آہدن، کتھوں کراواں؟ حکیم ہی کوئی نہیں جیڑھا میریاں مرضاں دا علاج کرے۔ آہدا، چہرے تیرے تے شرافت ہے، ڳلاں تیریاں صداقت ہے، عام میں کسے نوں نہیں ݙسدا۔ مومن آہدا ہے، سامݨے ویکھ جیڑھا جنگل ہے، لوکاں نوں پتہ کوئی نہیں، جنگل نہیں، اڄ کل محلہ بݨیا ہویا۔ آباد رہو، مالک تہاݙی ہائے، میں ہزار دفعہ پڑھاں۔ مومن آہدن، سامݨے ویکھ جیڑھا جنگل ہے، جنگل نہیں، لوکاں نوں پتہ کوئی نہیں، اڄ کل محلہ بݨیا ہویا۔ آہدا، اتھے او ستے ہوئن جیڑھا لاعلاج مرضاں دا علاج کردن، جیڑھا نبیاں دا علاج، جیڑھا فرشتیاں دا علاج۔ فرشتیاں دا نام آیا، سجاد فرمیندے، نہ آپ رو، نہ مینوں روا۔ ہر لاعلاج مرض دا علاج کربلا۔ امام آہدن، دنیا دا واحد میں مریض ہاں جیندا علاج کربلا کوئی نہیں۔ سید آہدن، میں کربلا ونڄݨا ہے، میریاں مرضاں ہور ودھ ویسن۔ آباد رہو، مالک تہاݙی ہائے قبول فرماوے۔ مومن آہدا ہے کہ تیری بیماری دا ناں؟ سجاد فرمیندن، غیرت۔ آباد رہو، مالک تہاݙے پرس قبول فرماوے۔ امام آہدن، غیرت۔ مومن آہدے، کتھوں لڳی ہے؟ سید آہدے، بازاراں درباراں چ لڳی ہے۔ او جوانو، ماتمیو، مومن آہدن، نہیں سمجھ آئی، وضاحت کر۔ سجاد آہدن، سݨ، میری پہلی بیماری، میری ماں دا برقع 80,000 بدمعاشاں چ لتھا ہے۔ مالک تیرے پرس قبول فرماوے، مالک تیری عبادت قبول فرماوے۔ مومن امام آہدن، میری پہلی بیماری، میری ماں دا برقع 80,000 بدمعاشاں چ لتھا ہے۔ ݙوجھی بیماری آئی، لا محرم دیگر the time میرے دامن نوں چھکی آئی ہے۔ آہدن، میں مڑ کے ویکھیا، میری بھیݨ پئی آہدی ہے، او سجاد، وس لا، پیو دا قاتل میرا ݙاج لٹیا ہے۔ زندہ، مالک تیرے پرس قبول فرمائے، مالک عبادت قبول فرماوے۔ او جوانو، ماتمیو، امام آہدن، میری مرض دا ہکو علاج ہے، جیندا ناں ہے موت۔ میں مرݨا ہے، میریاں مرضاں ختم ہووݨا ہے۔ امام آہدن، توں کن ٻیٹھا رونا ہے؟ چاچا، تقیے دا دور، ݙر دا زمانہ، مومن ہئی ݙر ڳئے، ݙر۔ آہدا، میرا ذاتی نقصان ہویا ہے۔ انجے سڄا ہتھ علی زین العابدین مومن دے موڈھے تے رکھے۔ اچا رت رو کے آہدن، نہ چھپا، جینوں جنگلاں چ رہݨا ہے، اوندیاں بھیݨاں دا واسطہ۔ آباد رہ۔ مالک تہاݙی ہائے قبول فرماوے، مالک تہاݙے پرس قبول فرماوے۔ ہزار دفعہ پڑھاں۔ امام آہدن، نہ چھپا، جینوں جنگلاں چ رہݨا ہے، اوندیاں بھیݨاں دا واسطہ ای، سچی ݙس۔ آہدے، واسطہ اوکھا ٻدھے، آ میرے کول، میں ݙسینا، میرا مرشد ہئی جیندا ناں حسین ہا۔ سامݨے جنگل پتراں بھراواں دے نال ماریا ڳیا۔ 11 محرم آئی، بے غیرت مسلمان دیاں بھیݨاں تے دھیاں قید کر کے شام لے ڳئے۔ آہدا، تہاݙے قافلے تے میری نگاہ پئی ہے۔ میں ویݨ کر کے آکھیا، میرا اللہ، اے مسافر تاں وطناں تے ولے ویندن۔ او میرا اللہ، میں کݙاں سݨساں بتول دیاں دھیاں شام دے امن نبھا کے وطن تے ول ڳئیاں۔ امام آہدن، قافلہ میرا، قافلے دا سالار میں۔ میں وی تیرے مرشد دے منݨ آلا، قافلے آلے تیرے مرشد دے منݨ آلے ہن۔ سید آہدا ہے، او مومن، فرق اے، توں اکبر دے بابے نوں پاݨی رونا ہے، میں پاݨی نہیں، خون ودا رونا۔ خون دا نام آیا، مومن آہدا ہے، او غریب، خون نہ رو، جگر پھٹ ویسی آ۔ رت ودھ ڳئی ہے تے رو کے آہدن، کے کے ݙساں میرے جگر نوں کھا۔ او بازار ڳئے تائیوں سر تے غم دا تاج مینوں نہیں بھلدا۔ امام آہدن رل کے روویے، اتھے نہیں، اس قافلے دے کول۔ اڳے اڳے امام ٹردے آندن، پچھے پچھے مومن ٹردا آندے۔ پھپھی دے محمل دے کول سجاد آ کے آہدن، اماں، مومن آ ڳئے۔ بی بی آہدی ہے، سجاد، مومن نوں آکھ او عین ہݨ کرے جیڑھا زمین دے بندیاں تے پیا کردا۔ مومن آہدا، میرا اللہ، مسافر تاں وطناں تے ولے ویندن۔ او میرا اللہ، میں کݙاں سݨساں بتول دیاں دھیاں قیداں نبھا کے لالے دے روضے تے ول ڳئیاں۔ پہلا ویݨ کیتا، ݙوجھا ویݨ پیا کریندا، دل اچ سوچ کے آہدا، شاید اے او نہ ہوون۔ آباد رہو، مالک تیری ہائے قبول فرماوے۔ او جوانو، ماتمیو، وت دل نوں تسلی ݙے کے آہدا، نہیں نہیں، او تاں 53 محملاں دا پور ہے، تاں کوئی عرب دا لٹیا تے اجڑیا ہویا قافلہ پیا آندا ہے۔ تریجھا ویݨ کر کے چاچا مومن چپ ہویا جو محمل دا پردہ علی دی دھی ہلایا ہے۔ بی بی آہدی ہے، سجاد، مومن نوں آکھ جے تھکا نہیں، ہک ویݨ ہور کرے، میں ایندی جنت دی ضامن ہاں۔ آباد رہو، مالک تیری ہائے قبول فرماوے، مالک تیرے پرسے قبول فرماوے۔ بی بی آہدی ہے، سجاد، مومن نوں آکھ جے تھکا نہیں تاں ہک ویݨ ہور کرے، میں تیری جنت دی ضامن ہاں۔ سید آہدا، رووݨ آلیا، میری پھپھی پئی آہدی ہے، ہک ویݨ ہور کر، میں تیری جنت دی ضامن ہاں۔ جنت دا نام آیا، منہ دے بھار مٹیاں تے جھڑیا۔ قدماں تے ہتھ لا کے آہدا، بیمار، توں جو آہدیں جیندیاں جنت پئی ݙیندی ہے، مینوں اللہ دے ناں تے ݙسا، اے کوئی مدینے آلے بتول دی دھی ہے؟ او جوانو، ماتمیو، سجاد آہدن، ڳل لا، 18 بھراواں دی بھیݨ ہے۔ میں تیرے پیر دا وݙا پتر سجاد، اے باقر ہے۔ آہدے من ڳیا۔ او جوان بھرا، بھراواں دی کمر دا زور ہوندے نا۔ مولا اکبر ٹر ڳیا، تہاݙی کمر ترٹ ڳئی ہے۔ اے ݙساؤ، ݙاڑھی کتھے چٹی ہوئی نے تے رت کیوں ودے روندے ہو؟ سجاد دی رت ودھی ہے۔ رو کے آہدن، کے کے ݙساں، ݙٹھی ماء ٹردی او بے غیرتاں وچ، میریاں اکھیاں رنگ بدلائے، او ݙٹھے نچدے قاتل۔